اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيريت سان هوندو، خوش هوندو، آباد هوندو، جاٿي به رهندو خوش رهندو، آباد رهندو. الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي. مان توهان جو هوسٽ سجاد علي هيسپاڻي ۽ اوهان ڏسي رهيا آهيو يوٽيوب چينل سجاد علي هيسپاڻي. مان توهان ڀائرن لاء هي ڏاڍو زبردست سافٽ ويئر آندو آهي، ڏاڍو مزيدار سافٽ ويئر. توهان ضرور هن کي استعمال ڪجو، هن مان توهان کي ڏاڍو فائدو حاصل ٿيندو. هي معنيٰ سمجهو توهان جي الاهي پريشاني حل ڪري ڇڏيندو هي سافٽ ويئر آهي، توهان هن کي ضرور استعمال ڪجو. هلو توهان کي وٺي ٿا هلون پنهنجي موبائل جي اسڪرين طرف ته هي سافٽ ويئر ڪيئن ڊائونلوڊ ٿيندو ۽ ڪيئن انسٽال ٿيندو توهان کي ڏيکاريون ٿا پنهنجي موبائل جي اسڪرين طرف. نيچي جو وو سبسڪرائب ڪا بٽن هي نا اس ڪو هٽ ڪرو جلدي سي ڪرو سبسڪرائب سبسڪرائب. جيئن ته منهنجا پيارا ڀائرو اسان سڀ کان پهريون پلي اسٽور اوپن ڪنداسي جيڪو هر موبائل ۾ هوندو آهي، پلي اسٽور جو معنيٰ سافٽ ويئر هوندو آهي، اسان ان کي اوپن ڪنداسي. سڀ کان پهريون اسان پلي اسٽور کي اوپن ڪيوسي ته هاڻي هتي مٿي اسانکي سرچ بار جو آپشن ملندو، اسان هن کي سرچ بار ۾ هتي هڻنداسي، هتي لکنداسي ايني بل، ANY، ايني BILL بل۔ هاڻي جيئن ڏسو ايني بل مان لکيو ته هتي لکجي آيو آهي ايني بل پاڪستان، اسان هن کي اوپن ڪنداسي۔ هاڻي جيئن اسان لکيوسي ايني بل پاڪستان ته ڏسو توهان کي هي سافٽ ويئر اچي ويو آهي، ڏاڍو زبردست سافٽ ويئر آهي، توهان هن کي ضرور استعمال ڪجو۔ هاڻي مثلا اسان ڇو ته مون وٽ الريڊي هي جيڪو آهي ڊائونلوڊ ٿيل آهي، انسٽال ٿيل آهي، تنهن جي ڪري اسان کي ٻڌائي پيو توهان جو معنيٰ هن ايپ کي توهان اوپن ڪيو۔ هاڻي مان اوپن ڪري توهان کي ڏيکاريان پيو ته هن جا ڪهڙا ڪهڙا فيچر آهن ۽ هي ڪهڙا ڪهڙا ڪم ڪري سگهي ٿو، توهان کي ڊيٽيل سڄي ويڊيو هن ۾ ٻڌايون ٿا۔ اسان هن کي اوپن ڪنداسين۔ اسان جيئن هن کي اوپن ڪيوسي توهان کي انٽرفيئر هي نظر ايندو۔ ڏسو هن سافٽ ويئر تي معنيٰ تقريبن هر قسم جا جيڪي آهن توهان بل چيڪ ڪري سگهو ٿا پنهنجي معنيٰ هن ايپ جي ذريعي۔ ڏسو سڀ ڪمپنين جا نالا بالا لکيل آهن، توهان هن تي معنيٰ چيڪ ڪري سگهو ٿا۔ هاڻي مثلاً مان هي گيس آهي، هي گيس جو توهان بل به هن تي چيڪ ڪري سگهو ٿا ۽ واٽر پمپ جيڪو آهي معنيٰ اگر توهان جو واٽر پمپ جو جيڪو بل ايندو آهي ته ان حساب سان توهان اهو به معنيٰ چيڪ ڪري سگهو ٿا ۽ انٽرنيٽ جو بل جيڪو آهي اهو به توهان هن تي چيڪ ڪري سگهو ٿا ۽ ڪال جيڪو توهان جو لڳل هوندو پي ٽي سي لائن جي جيڪا جيڪو ڪنيڪشن لڳل هوندو آهي اهو به توهان هن تي بآساني پنهنجي گهر ويٺي هن ۾ مڪمل توهان پنهنجو ڊيٽيل اهو سڀ چيڪ ڪري سگهو ٿا۔ هي سافٽ ويئر آهي، توهان ڏسو ڏاڍو زبردست سافٽ ويئر آهي، انشاء الله توهان کي ڏاڍو پسند ايندو۔ جنهن ڀاء وٽ انسٽال نه ٿيل آهي ته هي معنيٰ سافٽ ويئر ضرور هو استعمال معنيٰ ڪري۔ هن ۾ توهان پنهنجا گئس جا بل، بجلي جا بل معنيٰ بآساني پنهنجي گهر ويٺي هن تي چيڪ ڪري سگهو ٿا۔ ڏاڍو زبردست سافٽ ويئر آهي، انشاء الله توهان کي ڏاڍو پسند ايندو۔ ۽ هي اسان جي ويڊيو اگر توهان کي پسند آئي آهي ته اسان جي چينل کي توهان ضرور سبسڪرائب ڪجو۔ انشاء الله نيڪسٽ وري ٻي ڪنهن ويڊيو ۾ توهان سان ملنداسين۔ اوڪي خدا حافظ۔